تے اعلان تھئے۔ میݙی زاری وچ تھی ڳئے ساجن۔ دوستو، کہیں دی وفا وچ لکھ غزل، شوکت رند دی تہاکوں سݨیندے پئے سے۔ کہیں دی وفا وچ لکھ غزل، کجھ شعر لکھ شعریں کوں چم۔ جیویں مرشد۔ ہتھ نال چم بھیڄے ہس، ݙو چار پیر پچھ پیریں کوں چم۔ آہا۔ لوک آئے ودن ہوں پھیر دے۔ ہوں پھیر دے۔ ݙو چار نئیں ڈھیریں کوں چم۔ عشرت پندھ پیریں دے ہن، پیریں تے ڳئے پیریں کوں چم۔ کجھ بغض دی ریت اچ نئیں ملدا۔ آہا۔ او ہار تے جیت اچ نئیں ملدا۔ مخلوق خدا نال پیار نیوی، رب صرف مسیت اچ نئیں ملدا۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ کھل کھل دے وچ نتال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ ایݙے اوݙے چپ ٻہو یار، سر کوں۔ اس طرح ایݙے تھی ٻہہ یار، ایݙے تھی ٻہہ۔ زخمیں دی ذات ظرف دی پروردگار ہے۔ زخمیں دی ہر ظرف دی پروردگار ہے۔ یاری اوئیں بحال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ گھن ڳئے جیڑھے مقام تے جھیڑا جناب دا۔ گھن ڳئے جیڑھے مقام تے جھیڑا جناب دا۔ ڈھاندا پیاں سنبھال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ دھرتی دامان دی۔ روحیں دیاں بساواں ہے دھرتی دامان دی، مردا ہے بکھ توں مال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ غمخوار دل کوں روکݨا پتھر تھیا ودے۔ ہائے۔ غمخوار دل کوں روکݨا پتھر تھیا ودے۔ ݙیکھوں تیݙا کمال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ کھل کھل دے وچ مثال کوئی زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ۔ زخم ݙے کے ونڄ۔ آ ڳئی نصیب نال کوئی زخم ݙے کے ونڄ، کھل کھل دے وچ نہ ٹال ہݨ۔ جناب شوکت رندی صاحب سوہݨا جیہاں کلام بشیر غمخوار دا پیش کریندے پئے ہن۔ اے تہاکوں ٹیپ دے اتے سݨائے سے اور اے ٹیپ the recording ہے پراݨے زمانے دی۔ تے میں بشیر احمد لغاری صاحب کنے گزارش کریساں کہ ایندے متعلق تہاکوں پراݨے سانگ، پراݨے فنکار، پراݨی شاعری، پراݨے لوکیں دی کیویں لڳدی ہے؟ اڄ تاں چھلے مندری دا دور آ ڳئے۔ سئیں، میکوں تے پراݨا جیڑھا زمانہ ہا، بالکل صحیح ݙسدے، ادب احترام دا زمانہ ہا۔ اڄ کل نواں چھلا پوچی دا نواں رواج آ ڳئے، ساݙے سمجھ کولوں ٻاہروں ہے سئیں۔ بالکل، بالکل، جیندی وجہ کنے معاشرے دے نوجواناں دے اتے ٻہوں اثر پوندا پئے، جیندے وچ او لومب، لوفر، ہونڈے تے ریس تے اے چیزاں، یعنی کہ جیڑھے پراݨے فنکار ہن یا شاعر ہن، او ہک معاشرے دی اصلاح کریندے کھڑے ہوندے ہن۔ ہاں، او جیڑھے موضوع دے ہی پڑھے نا، اوندے وچ شعور دائرے دے وچ رہ کے کریندے ہن۔ رہ کے کریندے ہن۔ اڄ تاں بس سوتر، ملیر، مسات، اے چیزاں، چھلا، مندری، سرخی، پوڈر، تیل، اے چیزاں آ ڳئن۔ دوستو، ایں پروگرام دے بارے ساکوں ݙسیسو، انشاءاللہ اساں پروگرام وارے سوارے کریندے رہسوں۔ جیڑھے فنکار دی فرمائش کریسو، انشاءاللہ اساں پوری کریسوں۔ ہاں، ہک دوستیں کنے گزارش ہے کہ ساݙے کنے کیسٹاں کائنی، اساں ٹیپ ڳولے سے، جیڑھے دوستیں کنے کیسٹاں ہوون، ضرور ساݙے نال تعاون کریسو، ساکوں کیسٹاں ݙیسو، تاکہ اساں اے پروگرام تساں سارے دوستیں دی نظر کر سڳوں۔ شکریہ دوستو، اے پروگرام ریکارڈ کیتا ویندے۔ جمعہ لغاری سئیں دا کوئی 4 نمبر دا کوئی کیسٹ ہووے دی، او ساکوں ݙیوائے۔ بشیر لغاری دی فرمائش ہے کہ جمعہ لغاری دی 4 نمبر دی کیسٹ، انشاءاللہ بشیر خان کوشش کریسوں۔ ادا اے پروگرام جنوبی پنجاب، کوہ سلیمان، فورٹ منرو تے توں ریکارڈ کیتا ویندے۔ اساں ایں ٹائم ڈیمس جھیل دے تلوں جیڑھا باغ ہے، ہوں باغ دے وچ اپݨا انجوائے کریندے ٻیٹھے سے تے اے سانگ وی سݨے سے، ٻہوں پراݨا سانگ ہے، مزہ آ ڳئے۔ ول ملدے سے اڳلی ویڈیو وچ۔